ھۆرمەتلىك ۋەتەنداشلار، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەندىكى ماۋزۇ. گوۋىنگونىڭ ماتېرىيال پاش قىلىش تەقدىر بەلگىلىگەن. 2017-يىلى جۇڭگوغا بوران چاپقۇن يېتىپ كېلىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 28-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكىغا قېچىپ كەلگەن سودىگەر گوۋىنگوي جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى چىرىكلىشىش، پارىخورلۇق، خىيانەتچىلىكنى ئۈزلۈكسىز پاش قىلىپ، جۇڭگودا دائىرىلەرنى نارازى قىلدى. جۇڭگودا ئالاقىدار مەتبۇئاتلار گوۋىنگوينىڭ سەپسەتەلىرىنى پاش قىلىشنىڭ دەرىجىسىنى يۇقىرى كۆتەردى. ئامېرىكىدا پاناھلىق تىلىگەن جۇڭگو دۆلەت قۇرغۇچىلارنىڭ بىرى ھېسابلانغان مارشال لو رىچىننىڭ بالىسى گېنېرال دەرىجىلىك ھەربىي ئەمەلدار لويى مۇنداق كۆرسەتتى: گوۋىنگوينىڭ پەيدا بولۇشى بىر تەبىئىي ھادىسىدۇر. 2017-يىل جۇڭگودا بوران چاپقۇن يۈز بېرىدىغان بىر يىلدۇر. ئامېرىكىدا پاناھلىق تىلىگەن سودىگەر گوۋىنگوي ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىي بيۇروسى ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتىنىڭ سېكرېتارى ۋاڭ چىشەن ئائىلىسىنىڭ كىشىنى چۆچۈتىدىغان دەرىجىدە چىرىكلىشىش، خىيانەتچىلىك قىلمىشلىرىنى پاش قىلىپ، جۇڭگو سىياسەت ساھەسىنى لەرزىگە سالدى. بۇ توغرىدا ئامېرىكىدا مۇساپىر بولۇپ يۈرگەن لويى مۇنداق كۆرسەتتى. لويى مۇنداق كۆرسەتتى: گوۋىنگوينىڭ ئوتتۇرىغا چىقىشى بىر خىل تەبىئىي ھادىسە. 2017-يىلى جۇڭگودا بوران چاپقۇن يۈز بېرىدىغان بىر يىلدۇر. جۇڭگو ئۆزگىرىشى كېرەك. جۇڭگو ئۆزگەرمىسە، مەۋجۇت بولۇپ تۇرالمايدۇ. لويى مۇنداق كۆرسەتتى: رەئىس شى جىنپىڭ ھاكىمىيەت بېشىغا كېلىپ، چىرىكلىشىشقا قارشى تۇرغاندىن بېرى، چىرىكلىشىشكە قارشى تۇرۇشقا يېتەكچىلىك قىلغان كومپارتىيە مەركىزىي ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى بىرلەشكەن، كەچۈرۈڭلار، كومىتېتى چىرىكلەشكەن خىيانەتچى ئەمەلدارلارنى ئۈزلۈكسىز ئەمەلدىن قالدۇردى. كىشىلەر بۇ كومىتېتنىڭ سېكرېتارى ۋاڭ چىشەننى پاك ئەمەلدار دەپ ھېسابلاشتى. لېكىن گوۋىنگوينىڭ ماتېرىيال پاش قىلىشىنىڭ ئاساسلىرىغا ئاساسلانغاندا، ۋاڭ چىشەن ئائىلىسىنىڭ ئەزالىرى خىيانەت ۋە ھەشەمەتلىك تۇرمۇش ئۆتكۈزۈشتە يۇقىرى چەككە يەتكەن. لويى مۇنداق كۆرسەتتى: مەن خېلى بۇرۇنلا شى جىنپىڭغا خەت يېزىپ، ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى ئارقىلىق خىيانەتچىلىك، چىرىكلىشىشكە قارشى تۇرۇشقا بولمايدۇ. لويى مۇنداق كۆرسەتتى: مەن شى جىنپىڭ بىلەن بىر قانچە قېتىم سۆزلەشتىم. بۇ پارتىيە چىرىكلىشىپ كەتتى. سەن پارتىيە ئىچىدە بىر قىسىم كىشىلەردىن پايدىلىنىپ، يەنە بىر قىسىم كىشىلەرگە قارشى تۇرساڭ، ئوڭ قول بىلەن سول تەرەپنى، سول قول بىلەن ئوڭ تەرەپكە ئۇرغان بولىسەن. شۇڭا ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى ئارقىلىق چىرىكلىشىشكە قارشى تۇرغىلى بولمايدۇ، دېگەن ئىدىم. مەن رەئىس شى جىنپىڭغا مۇنداق دېدىم: بىردىنبىر يول تەدرىجىي دېموكراتىيەلىشىپ، پۇقرالارغا سۆزلەش ھوقۇقى، نازارەت قىلىش ھوقۇقى بېرىپ ئىش قىلغاندا، خىيانەتچى ئەمەلدارلار بارىدىغان يەر تاپالمايدۇ. بولۇپمۇ مۇنداق كۆرسەتتى، لويى مۇنداق كۆرسەتتى، كەچۈرۈڭلار. جۇڭگونىڭ ئىچكى ۋە تېشىدىكى سىياسىي ۋەزىيەتنى كۆزەتكۈچىلەر، كىشىلەر مۇنداق كۆرسەتتى: 2017-يىلى جۇڭگودا زور ئۆزگىرىش بولىدۇ. گوۋىنگوينىڭ مۇشۇ ۋاقىتتا ئوتتۇرىغا چىقىپ، ئامېرىكىدا ماتېرىيال پاش قىلىشى تۇيۇقسىز بولمىسا كېرەك. لويى مۇنداق كۆرسەتتى: مەن رەئىس شى جىنپىڭغا خەت يېزىپ مۇنداق دېدىم: بۇ يىل جۇڭگودا سىياسىي بوران چاپقۇن بولىدىغان بىر يىل. ئەگەر سەن جۇڭگودىن ئىبارەت بۇ پاراخوتنى دۇنياۋى دېموكراتىك ئېقىمغا ھەيدەپ كىرەلىسەڭ، ئۇنداقتا سەن تارىختا پۇت تىرەپ تۇرالايسەن. ئەگەر سەندە بۇنداق ئىرادە بولمىسا، ئۇنداقتا سەن ئىنتايىن زور خەتەرگە دۇچ كېلىسەن. چۈنكى جۇڭگودا ھازىر ئىجتىمائىي زىددىيەتلەر ئۆتكۈرلىشىپ، تەسەۋۋۇر قىلغىلى بولمايدىغان دەرىجىگە يەتتى. ھەر قايسى ساھەلەردە، پۇل مۇئامىلە ساھەسىدىن تارتىپ ھەربىي ئىشلارغىچە، مائارىپ، قىسقىسى، بارلىق ساھەلەردە ھەر قانداق بىرسىدە خاتىرجەملىك يوق. چوڭ ئىش بولسۇن، كىچىك ئىش بولسۇن، ئەمدى كەينىگە سۆرەشكە بولمايدۇ. دېمەك، لويى دەيدۇ، زىددىيەتلەرنى ھەل قىلىش كېرەك. نېمىشقا مىللەت مەسىلىسى ئېغىزغا ئالالمايسىز، لويى ئەپەندىم؟ سىزمۇ بىر مىللەتچىدىڭە. دۆلەت ئىچىدە بۇ خەۋەر كەڭ تارقالدى. قاشادىن ھالقىپ، گوۋۇيۈەن پاش قىلغان ماتېرىياللارنى كۆرىدىغانلار 100 مىليوندىن ئېشىپ كەتتى. ھازىرقى دۇنيادا ئۇچۇرنى قامال قىلىش، بۇ مۇمكىن ئەمەس. رەئىس شى جىنپىڭ ئەقىلسىز ئەمەس. بۇ ئىشلارنى ھەل قىلىش كېرەكلىكىنى ئۇ ياخشى چۈشىنىدۇ. لېكىن بىر نىشان بولۇشى كېرەك. ئەگەر قەدەممۇ قەدەم تەرتىپلىك دېموكراتىيەلەشتۈرۈش نىشانىغا قاراپ تەرەققىي قىلىدىغان ئىش بولسا، جۇڭگونىڭ چىقىش يولى بولىدۇ. ئەگەر ئەكسىچە بىر نىشانغا قاراپ تەرەققىي قىلىدىغان ئىش بولسا، ئۇنداقتا جاھان ئۆزگىرىدۇ. ئاستىن-ئۈستۈن بولىدۇ. شۇڭا بۇ 2017-يىلى جۇڭگودا يۈز بېرىدىغان چوڭ ئۆزگىرىشتۇر. قايسى نىشانغا قاراپ ئۆزگىرىشتىن قەتئىينەزەر، چوقۇم ئۆزگىرىش كېرەك. جۇڭگو ئۆزگەرمىسە، ئەمدى بۇنداق ياشىغىلى بولمايدۇ. لويى جۇڭگودا بىر ئۆزگىرىش، بەلكى بۇ يىل كۈزدە ئۆتكۈزۈلىدىغان 19-قۇرۇلتاينىڭ ئالدى كەينىدە يۈز بېرىشى مۇمكىن. جۇڭگودىكى ئۆزگىرىش. 19-قۇرۇلتاي جۇڭگوغا، كومپارتىيە رەئىسى شى جىنپىڭغا باغلىق ھالقىلىق قۇرۇلتايدۇر، بەلكى ھالقىلىق بىر ۋاقىتتۇر، دەيدۇ لويى ئەپەندى.